फरमाई कि आदम अलैहिस्सलाम नौन चतर क़यामत पूरे द इब्न आदम बनी आदम द आदम अलैहिस्सलाम शोरा औलाद दा पर दो किस्म दा या बा जन्नतियानी या बा जहन्नमियानी। दा आयत मुबारक च अल्लाह करीम अख तरफ तो इशारा करे दा फमिनहुम शक़िय्युन व सईद। आदम अलैहिस्सलाम प औलाद से बनी आदम आगे से बदबख्तिस्ता और खुशबख्तिस्ता बचे चकम बदबख्ती दी आ जहन्नमियान दी और चकम खुशबख्ती खुश नसीबा दी अल्लाह करीम फरमाई अगा जन्नतियान दी हमेशा दे बाराबा जन्नत छी हो सी। बुखारी शरीफ हदीस था नबी करीम अलैहिस्सलाम से कलम मेराज पशपे बंदे मेराज ततलाए और अवल आसमान बंदे नबी करीम अलैहिस्सलाम मुलाकात हजरत आदम अलैहिस्सलाम सरा वसलाए। नबी करीम अलैहिस्सलाम फरमाइश आदम अलैहिस्सलाम इस्तिकबाल उकड़ाए इस्तिकबाल दे अल्लाह महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम दे पारा या इब्न सालिह आए नेक बचा या इब्न नबी या नबी सालिह आए नेक नबी। नबी करीम अलैहिस्सलाम फरमाइश आदम अलैहिस्सलाम शी तरफ था और किर तरफ था खलक वो शी तरफ था खलक हो मखलूक हो किर तरफ था खलक हो मखलूक हो। नो आदम अलैहिस्सलाम बजिकर शी तरफ था कतल ब्या ब्या खंदल मुस्कुराहट ब्या उखड़ाए और नबी अलैहिस्सलाम फरमाए चकले ब्या किन तरफ तो कतल ब्या आदम अलैहिस्सलाम वजड़ल स्तरगो से ब्या ओश के डाले माता हजरत जिब्राइल अलैहिस्सलाम हुआ या रसूलल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दाशी तरफ से कम दी दाद आदम अलैहिस्सलाम औलाद जन्नती औलाद दा चल्ला करीम टोल मखलूक और हुना जमकड़ी दी आदम अलैहिस्सलाम शी तरफ था दाद आदम अलैहिस्सलाम जन्नती औलाद दा और दे आदम अलैहिस्सलाम जकम कीड़ तरफ था अल्लाह मखलूक जमा कराए दा दाद आदम अलैहिस्सलाम जहन्नमी औलाद दा दा जहन्नम तो जी चूंकि तकदीर फैसले दा लमक्ष नसवी दी चौक जन्नती दा चौक जहन्नमी दा अलादी मुश्तोल जहन्नम नौसा दी। नबी अलैहिस्सलाम फरमाई चे आदम अलैहिस्सलाम बा शी तरफ ताऊ कतल ब्या ब्या खांदल कला ब्या कीड़ तरफ ताऊ कतल ब्या ब्या उजड़ल। हजरत जिब्राइल अलैहिस्सलाम माता वही या रसूलल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दाद आदम अलैहिस्सलाम शी तरफ था जन्नती औलाद दा पगीबा ने खुशी इजहार गए आए जन्नतियान दी आए तरफ से कम दा आए जहन्नमी औलाद दा और औलाद चगीबा ने सख्ती खाम खा प्लार दा हाँ तकलीफ रसीदी आदम अलैहिस्सलाम पखपलो बच्चियानो बांधे औलाद बांधे हाँ तकलीफ रसीदी होता दजमंदा चाखिदा मा औलाद जहन्नम तरफ तवले माइल सलाए। इज्जतमंद मुसलमान उरुणो मुताला में कहला छे आखिर दा पता मुस्तफा चे मुर्द आदम अलैहिस्सलाम शी तरफ वालियो कदे आदम अलैहिस्सलाम किन तरफ वालियो अल्लाह दी मुश्तोल जहन्नम न बच की खुदे हकीकत इच्छा था पता नस्ता हिच शौक लदे खबर न दा चे आया जन्नती हो
کما با اللہ کریم جہنم تا بونجی خودے چھ علامات حدیث مبارک چی ذکر دی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ روایت تا فرمائے چی ورج مڑا نبی کریم صلی اللہ علیہ وسلم پر برگاہ سے حاضرو نبی علیہ السلام منجلت سے ناسو چیاو کس رالائے سوار دا پسوارے باندے سپور دا استا شکلہ مڑاو قتلو چا اللہ محبوب اور صحابہ ناستی فرمائی بی آکس لأسن کس لائے اور پیدل روان سلائے نبی کریم صلی اللہ علیہ وسلم منجلس سے مرسل حاضر سلائے وہ عرض قرآن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم زر دیر لرن راغلائیو 9 دن 9 رجے شپے مر علاقے تا سفر دا 9 رجے خو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما دا سفر پشپرو وجو شیر کڑائے دا شپرو وجو شیر راغلائیو ما شپے سفر کڑائے دا ما وجہ سفر کڑائے دا ما وجہ تندہ برداشت کڑے دا ما ویل چورا زر چیز اللہ محبوب تورا سیجو او یا رسول اللہ ما دیرات لگ مقصد داو مطلب میں داو ما 2 سوال راوڑی دی چی اغو جواب ما تا ملاو سی چی اغیل وجن ما خوب رکتا اغیل وجن ما سکون او چین چکم دا ما رکتا 2 سوالو جواب پارا ما شپر ورج مسلسل سفر کڑائے دا شپے او رج وجہ تند ما برداشت کڑے دا 2 سوالو جواب پارا عزت مند مسلمانان ورنو اللہ کریم نے دا سے جذبہ مستر نصیب کی دن پر صحابہ و سور قربانی گانی کڑی دی نر مرلو کور نا جماعت تا نسوت لائے چا جماعت تا لارسو صحابہ مسلسل چو رجے پیدل سفر کڑائے دا وجہ تندہ برداشت کڑے دا چش پارا چا اللہ محبوب نا یہ 2 سوالو پتہ کہوں فرمائش پر وجہ مسلسل دا ما سفر روکڑائے بات نبی کریم علیہ السلام او فرمائے اے مسافر آتا نام چدا اول خپل نام رشوا وما عرض قرآن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما نام زید الخیل دا ما وال نام دا یعنی دی اسپوال زید اسپوال زید پر نام بانی زم مشہور وما تعالی محبوب صلی اللہ علیہ وسلم او فرمائل بل انتا زید الخیر نا بلکہ تان نام چکم دا آبا زید الخیر دینا بادا دیشے گڑو وال زید نیکی وال زید چتا مسلسل شپر رجے او شپر شپے سفر کڑائے دا دین خاطر پارا 2 سوالو جواب پارا تان نام نن نبادا زید الخیر دا دی نیکی وال زید شگڑ وال بلائی وال زید امات نبی علیہ السلام او فرمائے وایا 6 سوالاتی دی وما عرض کا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اول سوال میں دادا 4 سوال ما خوب تن پھر دے ما چین سکون تن پھر دے چا اللہ کریم تچوک خلق کم خلق پسندی چا سر اللہ منہ کہے محبت ورسرہ کہے یا رسول اللہ دیش علامت تا چلنگا ما تا پتہ لگی چا ما سر اللہ منہ کہے چلنگا بز خبرے جو چا دا اللہ پا برگاہ سے پسند یا رسول اللہ دوام میں دا سوال دا چا چوک اللہ پا برگاہ سے ناپسندی
الله من النور سره کوي نفرت کوي ونه هغه څه علامت ده. نبی کریم علیه الصلاۃ والسلام ډېر ښکلي انداز سے جواب راکړی په یوې جملې چې یو جواب شه دو جوابونه راکړو. وای ما ته ویل چې اے زید الخیر ته چې صبور چیکس لې بتا څه کیفیت وو څه دې دلته غوښتو. و یا رسول الله صلی الله علیه وسلم چې صبور چیکس لو ما زه دا غوښتو چې چا سره ښېګړه وکړم او نیکو خلکو سره مینه وکړم. نبی علیہ السلام علم تا گورا حدیث مبارک تا لائے خبرو تا کرن دا دینا مخش اللہ محبوب نام پشیش لائے بل انتا زید الخیر چتو تا نام باشے گڑو وال زید نیکی گانو وال زید. یا رسول اللہ چھ صبور چک سب ما دا تمنائی خواہشی چھ چا سر شیگڑو کو نیکی ارمان می او نیکانو خلقو سره ما ارمان شوقو سره ملاوس او دوم می دا کیفیت دی چې د کله نیکی وکړم بیا مال الله نه امید چې ما ته الله پاک خامخا دې بدله راکوي. خبره زه ته واچو سکون ما ته ملاوسي او که چله وجه ما نیکی پاته سي یا رسول الله بیا زه په هغې باندې خفه یم ما ته کمی محسوسېږي. نبی علیہ الصلوۃ والسلام ته فرمای اے زید الخیر دغه علامت د الله محبت تا چې څوک دا غواړي چې دا معلومه کوي چې الله په بازار سے پسند یک نه ما سر الله مینا کوي کنه کوي هغه علامت دادا چې د زړه بیا خیر غواړي چې زه خیر خلکو ته ورسو خلکو سره ښېګړه وکړو او چې دای نیکیو کی په خپل نیکی باندې مطمئنی سکون به ته ملاوي دا چې کومه د الله پسندیده خلکو علامت تا. او ای زید کچره تا دا نو غوښتو دا چاہت نو کړه د دې الټ تا دې پر نور کارونه آسان دی یعنی به هغه علامت دا چې تا درشه د خیر اراده نی تا پخپل نیکی باندې الله نا د بدلے یقین نی بروسه دی نی فرمای دی علامت دادا چې الله تعالی خپل در نشړلای